دخلنا هنايا دونك هنايا دخلنا في لي ريبونس تاع لي كيسيون اللي مدوهم لنا باش يعطوا لا ريبونس تاعهم اذا قبلونا اذا وليت هنايا ادميسيبل ولا لا على حسب لي ريبونس تاعك. دونك هنايا هنايا dans quel découvrez si vous pouvez présenter une demande dans quelle province ou quel territoire avez-vous l'intention de vivre. Donc si vous ne le savez pas encore, choisissez la province ou le territoire qui vous intéresse le plus. Donc هنا تحط شديد sélectionner la province ولا لو تيريتوار لي بروفانس بيان سور. هنايا قلت لكم بلي هادو لي بروفانس تاع لونطري اكسبريس هما لونغلوفون. كاين هنايا شوفوا البرتا كولومبي بغي على بالكم هادو بعاد على بعضهم بالميلي كيك وطلع 4000. شفت وحده بين وين انا نسكن دوكا في كيباك وواحده في جو بونس إيل دي برانس إدوارد ولا وحده في هادو لقيت 4000 كالك كيلومتر. دونك بعاد على بعضهم بزاف. دونك نسيو باغ اكزومبل نختارو نديرو اونتاريو. باغ اكزومبل نديرو اونتاريو. هاي اونتاريو ان شاء الله تكون باينه لكم شويه مليح. اونتاريو ونابيو هنايا على سويفون. دونك واش يقول لك هنايا لي لونغ اوفيسيال دي كندا سون لونغلي. راكم تشوفوا سون هنا هاي سون لونغلي اي لو فرونسي. دونك لي دو لونغ انت تختار وينها اللي تعرفها قبل نيميرو 1 وينها اللي تعرفها شويه نيميرو 2. Vous devez se mettre les résultats d'un test qui m'a dit de langue pour tous les programmes inclus sous entrée express, même si l'anglais ou le français est votre langue maternelle. Quel test linguistique avez-vous effectué pour votre première langue officielle. Donc هنايا اللي يكون داير باسكو على بالكم التيست لينغويستيك ولا هذيك امتحان ولا اختبار اللغه تكون دايرو قبل كيما الناس اللي دايره كومبيس فرانس والتي سي اف وهذوك. دونك تكون داير هذاك التيست قبل وتحطوه هنايا. باغ اكزومبل انت درت باسكو كاين تي اف هذا جو بونس لمحت عليه ولا هضرت عليه الفيديو اللي فات. تي اف والتي سي اف هادو زوج نسحقوهم. كاين تي سي اف كندا والتي اف هادو زوج هما اللي تسحقهم في لونطري اكسبريس تاع فرنسا الحمد لله سمحوا لي. دونك تي اف هذا تابي عليه باغ اكزومبل ودير هنايا سويفون هنا على اساس بلاك داير بيان سور هذاك التيست. دونك دير سويفون يقول لك à quelle date vous êtes soumis à ce test. دونك تحط هنا لا دات لا دات هنايا par exemple bien sûr ما يفوتش 2 ans دير 2019 par exemple. هنايا لو mois دير octobre. le jour دير par exemple 17 suivant. Donc, découvrez si vous pouvez présenter une demande toujours. Inscrire le résultat du test pour l'expression orale. Donc هنا تبدا تحط كيما راكم تشوفوا في النتائج تاع اللغه. باغ اكزومبل هنايا تحط مش عارفه هنايا يحط لك سيليكسيوني هنايا 300 من 310 حتى 348 من باغ اكزومبل نديرو هكذا باسكو هاد النقاط اللي تحصل عليهم في الامتحان بيان سور يكون عندك وثيقه هكذا. باغ اكزومبل inscrire le résultat du test pour la lecture parce que كاين l'écoute, l'écriture, compréhension orale écrite, l'expression orale écrite هادو كاع تفوت فيهم. inscrire le résultat du test pour l'écriture par exemple وتسيليكسيوني هنايا شحال ديت par exemple ومن بعد دير سويفون. هنايا برك باش يقولوا لك لا يقبلوا الطلب تاعك ولا لا على حساب لو تيست اللي درتو.
Les langues officielles du Canada sont l'anglais et le français. Quelle linguistique avez-vous effectué pour votre seconde langue officielle? Donc بالنسبة للغة الثانية تاني تحطها ودير المعلومات. donc هذا بالنسبة للغة. par exemple نديرو هذا ال EULTS وتحط كيف لا ميم مانيير تحط النقاط اللي تحصلت عليها. سهله بزاف الاجراءات والتسجيل هذا. يعني اهم خطوه قلت لكم اول خطوه هي الامتحان اللغه، تكون داير ديجا امتحان اللغه. دونك شوازيغ لاني باغ اكزومبل نديرو 2019 توجور. الشهر نديرو باغ اكزومبل سبتمبر. لا جورني نديرو 12 نديرو سويفون. ان شاء الله تكون باينه لكم الصوره. Le résultat, نشوفوا لا يقبلوك ولا لا. inscrire le résultat des tests pour l'expression orale toujours كيما تاع la langue deuxième langue par exemple نديرو 8 هنايا نديرو 4,5 هنايا في ليكتير في لا ليكتور نديرو 3 par exemple ou inscrire le résultat du test pour l'écriture نديرو 4. هنايا شوف هنا كي تحب enregistrer اكيتي كاسيونار يعني تانجستري لي زانفورماسيون هنايا في الفورميلار هذا باش تعاود تولي لهم مره واحده اخرى يعني كيما يكونش عندك باغ اكزومبل تيست هذا ولا تانجستري واش حطيت تعاود تولي سويفون. تسجيل ساهل حتى يخلعوك يعيطوا لك. دونك au cours des 3 dernières années, combien d'années d'expérience dans un métier spécialisé avez-vous acquise au Canada? Il doit s'agir d'une expérience à plein temps. كما قلت لكم الشروط يكون l'expérience تكون temps plein temps complet toute la journée 8 heures ولا شحال نقولوا 40 ساعه ولا قلت لكم على الاقل 35 ساعه فما فوق يعني تحت 35 ما يتعدش ان temps complet باش تتحسب لك باللي خبره مهنيه. هذه سواء في كندا سواء في خارج كندا بيان سور يعني الخبره من في البلاد عندك في الوطن العربي ولا في بلادك وين تسكن. دونك هنا دير une année et plus دونك تحط une année et plus. Au cours de cette période, dans quel niveau de la classification nationale des professions CMP l'expérience acquise s'inscrit elle en majeure partie. Alors majeure partie donc هنايا بالنسبة l'expérience professionnelle كاين دو سي ريبونس دونك نشوفوا تختار اوكي. هذه الناس اللي الخبرة المهنية اللي في كندا بيان سور ما كاش دير اوكي تحتانيه aucun des précédents ودير suivant. Au cours des 10 dernières années, combien d'années d'expérience de travail qualifié avez-vous accumulé? Il devait s'agir d'un seul emploi continu. Oui لازم ماشي شحال من خدمه وتلايمها وتقول نو لازم نفس الخدمه وطون كومبلي ولا طون بلان. يعني قلت لكم على الاقل 35 ساعة في السيمانة ماشي تخدم كالكو زاغ وتقول. دونك هنايا au cours de les dernières années 10 سنين طويلة لازم يكون شحال من عام كان عندك خبرة تاع travail qualifié emploi continu. دونك كاين هنايا moins d'une يعني une année 2 à 3 4 à 5 6 وكلي نقولوا حنايا 4 à 5. اللي فاتت هذيك قبل سمحوا لي لغلطت ولا اللي فاتت هي على الخبره في كندا. au cours des 5 dernières années avez-vous en
au moins de 2 années d'expérience dans un emploi qui fait partie des grands groupes suivants de la classification nationale des professions CMP. Grand groupe بالنسبة للبيرسونال صح des métiers de l'électricité هادو على les métiers superviseur et métiers techniques. Donc هادو les métiers spécialisés. Si vous n'êtes pas certain du code de la CMP de votre emploi, vous pouvez le trouver à la page. Trouver à la page. هنايا الخبرة تاع ولا تسيليكسيوني l'expérience تاع هنا بيان سور لا عندك من هاد لا ليست تحطها. الناس اللي دارت عندها خبرة في ميتي سبيسياليزي في كندا ولا دارت اللي عندها خبرة هذه دونتروتيان دو ديكيبمون نديرو 2 ans et plus par exemple. ودير هنايا نديرو هنايا سويفون. نعطو في مثال برك نشوفو. Donc, avez-vous un certificat de compétence des provinces ou d'un territoire du Canada pour votre métier spécialisé? Il y a toujours le Canada, voilà l'expérience. Non, dire par exemple non. ما عنديش خبرة في Canada. Certificat de compétence d'une province ou d'un territoire. Non, ou dire suivant. Quelle somme d'argent, la preuve des fonds, quelle somme d'argent en dollars canadiens apportez-vous au Canada? Donc, il y a تحط حساب par exemple اختاروا هذه الأولى. Combien de membres votre famille compte-t-elle? عدد الأفراد الأسرة نديرو 3 par exemple ودير suivant. Donc, l'emploi valide au Canada. Oui ou non?